السلام عليكم يا بوبي شان غات ماري تي في اون سالمي نامو اون جورام نو بسمام كادي اي شان مون مو غاندودا كو اورانجي دوم كوي مو ان غاري دو هاندي اي ورو ويتانغو تشيلاو ان غار دو جار الاجي تشيرن موما او دو تو دردين دو ارن اي راود ماكو تو غاندودا كو دو تشيرن الاجي موما او ويرنا دونك زيارو كو هاندي ان جوديم فودي دوب ديد ولا دوبي تاتي زيارو واداني كون هاندي الله ودي ان غارتي دو ييمبينا غومي بانجي فوف بين غومي والا بين غومي مجيري بين غومي اي غوردي غاندودا كادي كو تاريدي تشيلاو هاندي فوف غورين فوف اري هاندي pour vraiment tawtrede odo nyalaw mo ganda ko nyalaw mo mawde e ko faati dine l'islam donc no jirdon ni tiagalam ko don woni tigito alaji mama aw wirna nato be ne jalt ko won be jurade no gandirdon ni odo ziyare kede egalma mo ganda o woni khalif hande jodi ni do galle alaji mama do to tiala woni hamdu saleh aw ko kangu tigi joni do e galle alaji mama taw ko do e tiala donc yimbe ne nat en jalt en juro so fere do kede won yahob to galle cerno ganda ne jew holno ziyaro yarito ner sem pari kede men duttoto e ceremony officiel o yimbe jew vraiment holno yimbe be ngurdi odo ziyar mo ganda hande ko neddo walli mawdo wadento do woni alaji cerno mama aw السلام عليكم on bandiraabe julbe mi salmi on juri modon on bandiraabe jul garnomi ko ziyara alhajj momo aw bi temi ko ahmadu segu njay ngami ko njum ummi ni ko njum be wonde delegation amen en mawde delegation en ko baba ba yantude almu be amen amadu cheikh dembo bi cheikh dembo sinchu on koy almube hejja e migu si almube hejja delegation garnodo juraade alaji momo aw en baddor hen kadi juraade cierno hamidou ndjay on hamidou cielaw ko almude amen wonno nan do e genal he alhamdulillah rabbil alamin yetter allah en ala allah cheikh tidiane yettudi julbe kala ganduda ko weltare kadi juldo so ari yo jurato ganduda maybe yoro maabe fof maabe gonbe e genalde fof amin juro dumen sababu ne sabu Allah e nalal Allah Cheikh Tidiane aro jodi mo duubi o wadani kono hande aduno fof ari dilli ari ziyaro himbe fof ngari cangde de fof ngari ganda hirnaange e funnaange rew e worgo fof ngari ardi sabu Allah e nalal Allah Cheikh Tidiane tene deej en wadi deejal alhamdulillah rabbil alamin assalamu alaykum wa rahmatullahi bandiraabe julbe mi yetti on mi salmini julbe fof e diwani be aussi mi mbiyetemi ko Seydou Dia ummimi ko do e njum do wiyete do kahel ngaje ko don ummimi ngarmi ziyaro machallah holno jirda ziyare o do hande no wadde do selam alhamdulillah rabbil alamin jettu don ko wadani Allah ziyara kam ne ko hunde wadde fayide ko kadi ko hunde rewretade Allah yede ko jiyaabe Allah ziyara o kam mi are makko e jam te mi yimo no jirmum hikkani kam wana no jiranon alhamdulillah yimbe be beedima no feewi no feewi no feewi masha Allah yimbe beedima mi suwa yaltude tawnde wonno na natinde tan ko direct do e rawdo on banni do ngar na gardo tan paami do e rawdo on mi natane der wuro ngo kam kono e lawol ngol kam faade do ko jimi do kam yiyani cadel te mi nanani hen kadi ya wazaru ya sayyidana ya wali Allah futi utal ya dala atal yumni ya sayyidal anami wa ya nuru zamani wa zayfullahi ya utal ya sahib al waqti ya mansuru ya wazaru ya sayyidana ya wali futi utal bi kalwasilati lil mawla wa qad zaharat ma khailul khawfi wal ahwali wal futi utal ya sahi اللهم صل على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد
الآخرة. اللهم إنا نسألك كل خير إن سألك من رزق سيدنا محمد النبي، ونعوذ بك من كل شر أصدعك من رزق سيدنا محمد النبي. اللهم بجاه نبيك المصطفى ورسولك المهتدى طهر قلوبنا من كل مصر، باعدنا عن مشاهدة محمد وعمتنا على السنة والجماعة، والشوق إلى لقائك يا ذا الجلال والإكرام، إنك لا تخلف الميعاد. بجاه اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والقاتح لما سبق ناصرا للعرب، والهادي إلى صراط مستقيم وعلى آله حق قدره ومثله العرب. الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. سلموا لي أجارهم يا الله جابوا. أو جينا قوي تيارو،
No, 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 no,
هنا تفسير القرآن الكريم على جاري دوم ألف عبد الله إبراهيم يفسر القرآن أجي فروق من ولا وجاي على ما أجان ثم على ما أجي أرحم الله يشيلهم يا مبجوج نورك مبجوج نورك سجود أرحم الله ada mau mensugari huruf serna manyan ngadahnu singari waktu kijo julu coba jama singari julam we mau huruf huruf hawret dama jama dengar war wajah jam kada jama aja serna kijo gandar maro bahro hawu ni gandar ma koi ila ma onang ya ma ku lawu kala jama aja dan hokmu lazim e wadi ka afru jama koi ni je umi do gadar إلى شاكي أو غدا من رسول الله ابي دو نمي نلا سلاسان كفر ما اوري دو او فاني بوكا گس او فين اوري جاتي ما مين دام كون كجيو دي ولا كجيو ايتا او كون كجيو او وايي ارتي فوت او وايي الفا دون نون دو بوريس دي دي سكو فانك او جي تي لاو او دان ري بوكا گال او ني دي دوك مانا دي جي جي كون مين اوري دوك تي سي هول ما بوكا كون ما او يوتي ني او يوتي ميديم لا باتيف
يا من يا
بسم الله الرحمن الرحيم.
ذلك كتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون يعلم الله من المفلحين بفضل القرآن العظيم وبجاهد الله ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقد ومن شر النفاثات في العقد ومن شر غاسق اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم صدق الله مولانا العظيم وصدق رسوله الكريم ونعم على نبى ربنا وخالقنا وراشدنا ومولانا من الشاهدين اللهم ربنا تقبل منا ختم القرآن وتجاوز عنا ما كان في تلاوته من السهو والنسيان أو تغيير كلمة عن موضعها أو تغيير حرف أو تقليل أو تغيير أو زيادة أو نقصان أو تعليل على غير ما أنزل القرآن أيها الأيمان أو قتل أو تشديد أو هكتل أو جذل أي أراد بغير مكان فتلقه منا على كمال وكمال محدد من كل لحال وارزقنا فضل من قرأه مؤديا حقه مع الأعضاء والقلب واللسان وهب لنا به الخير والسعادة والبشارة والأمان ولا تكتم لنا بالشر والشقاوة والضلالة والطغية ونبهنا قبل المنايا عن يوم الغفلة والكسلان أمنا من عذاب القبر ومن سؤال منكر ونكير ومن أجل الديدان وبين الوجوه يوم البعث فأعتق رقابنا من النيران ويمن من كتابنا ويسر حسابنا وسط ميزاننا بالحسنات وثبت قدامنا على الصراط واسكننا في وسط الجنان وارزقنا جوار سيدنا محمد عليه الصلاة والسلام وأكرمنا بلقائك يا دجال استجب دعاءنا بفرد التوراة والإنجيل والزبور والفرقان أعدنا جميع ما سألناك به في السر والإعلان أعدنا جميع ما سألناك به في السر والإعلان أعدنا جميع ما سألناك به في السر والإعلان وجدنا من فضلك الواسع بجود وكرمك يا رحيم يا رحمن اللهم صل على سيدنا محمد صاحب الشريعة والبرهان برحمتك يا أرحم الراحمين اللهم انفعنا وارفعنا بالقرآن العظيم وبارك لنا بالآيات والذكر الحكيم وتقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم زينا بزينة القرآن وأكرمنا بكرامة القرآن وألبسنا بخلعة القرآن وعافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة بحرمة القرآن وأدخلنا الجنة مع القرآن وارحم جميع أمة سيدنا محمد بحق القرآن وارحم جميع أمة سيدنا محمد بحق القرآن وارحم جميع
أمة سيدنا محمد صلى الله عليه وسلم بحق القرآن. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا وفي القبر مونسا وفي القيامة شفيعا وعلى السرار نورا وإلى الجنة رفيقا وبيننا وبين النار سترا وحجابا وإلى الخيرات كلها دليلا وإماما بفضلك وجودك وكرمك يا أكرم الأكرمين. اللهم اهدنا بهداية القرآن وعافنا بعناية القرآن ونجنا من النيران بكرامة القرآن وأدخلنا الجنة بشفاعة القرآن وارفع درجاتنا بفضيلة القرآن وكفر عنا سيئاتنا بتلاوة القرآن يا ذا الفضل والإحسان. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل كلمة كرامة وبكل آية سعادة وبكل سورة سلامة وبكل جزء جزاء وبكل حزب حسنة وبكل نصف نعمة وبكل ربع رفقة وبكل همن ثناء. اللهم ارزقنا بالألف ألفة وبالباء بركة وبالتاء توبة وبالثاء ثوابا وبالجيم جمالا وبالحاء حكمة وبالخاء خلانا وبالدال دنوا وبالذال ذكاء وبالراء رحمة وبالزاي زلفة وبالسين سناء وبالشين شفاء وبالصاد صدقاء وبالضاد ضياء وبالطاء طهارة وبالواء ظفرا وبالعين علما وبالغين غناء وبالفاء فلاحا وبالقاف قربة وبالكاف كفاية وباللام لطفة وبالميم موعدة وبالنون نورا وبالواو وصلا وبالهاء هداية وبلام الاله لقاء وبالياء يسرا وبالياء يسرا وبالياء يسرا. وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين أجمعين. اللهم بلغ ثوابنا قرأناه ونور بركة ما تلوناه هدية واصلة مقبولة متصلة إلى روح سيد الوجود سيدنا ونبينا ومولانا صلى الله عليه وسلم وإلى أرواح جميع آبائه وأمهاته وأزواجه وذرياته وأصحابه رضوان الله تعالى أجمعين وإلى أرواح جميع الأنبياء والأولياء والمرسلين وإلى روح شيخنا وأبينا ومولانا وصلتنا إلى رسول الله أحمد التجاني رضي الله تعالى عنه وإلى أرواح جميع آبائه وأمهاته وأزواجه وذرياته وخلفائه ومقدميه وتلامذته وجميع أحبابه عامة وإلى أرواح جميع آبائنا وأمهاتنا ومشايخنا وإخواننا وأخواتنا وأصدقائنا وأحبابنا عامة وإلى أرواح جميع أمواتنا وأموات جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات من لدن أبينا آدم إلى يومنا هذا من مشارق الأرض ومغاربها. اللهم ارضى عنا وانهر إلى الله سبحانه وتعالى أبدا. اللهم بلغ ثوابنا قرأناه ونور بركة ما تلمناه هدية واصلة مقبولة متصلة إلى روح والدنا وشيخنا وكبيرنا وحبيبنا والدنا المرحوم الهاج مما أو هذا برد الله إمامه وأدخله جنة النعيم. اللهم اغفر له وارحمه. اللهم اغفر له وارحمه. اللهم اغفر له وارحمه. اللهم اجعل الجنة مأواه ومسكنه بجاه سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم. اللهم ارض عنا وانهر إلى الله سبحانه بعده أبدا. اللهم اجعلنا من حامل اللواء ألواره وارث أسراره. اللهم ارزقنا حسن التألق به وألمتنا على ملته وضعتنا عليها. اللهم اجعلنا للإيمان كاملين وعلى الإسلام ثابتين وللفرائض والدين وبسنة سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم متمسكين وبالقرآن عاملين ومن الذنوب تائبين ومن الحلال مرزوقين ومن الحرام معصومين وهو مهتد وفي الآخر المرحومين وبنعمة شاكرين وبطاعتك عاملين ومن المعسر هاربين وعند الموت غير فارحين وبالنفس السالمين وفي القبر ثابتين وإلى أمر الوالدين بجاه سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم. اللهم انت امرتنا بدعائك اوعدتنا بجوابك فدعوناك كما امرتنا فاجلنا كما وعدتنا يا ذا الجلال والاكرام. اللهم يا رب العالمين يا مقلب القلوب يا رحيم يا رحمن يا حنان يا كريم يا لطيف يا شكور يا خبير يا واسع المغفره يا من لا رب سواه يا اله العالمين يا من لا يموت ولا يفوت يا من لا بدايه له ولا نهايه
يا من يرى ما في الضمير ويسمع أنت المعد لكل ما يتلقى يا من يرجى للشدائد كلها يا من إليه المشتكى والمفزر يا من خزائن رزقه في قولكم أمن فإن الخير عندك أجمع ما لي سوى فقري إليك وسيلة فبالافتقار إليك ربي أرجع ما لي سوى قرعي لبابك حيلة فلئن رددت فأي باب أقرأ ومن الذي أدعو أهده باسمه إن كان فضلك أن فقيرك يمنع هاشا لجودك أن تقلد آسيا الفضل الأجزل المواهب أسع بالدل يا رب قربا فتبابك عالما إنك تظلل عند بابك ينفع وجعلت معتمدي عليه توكلا وبسطتك في سائلا أتقربه فاذهب يا رب من أحببته وبعثته وأجبت دعوة من به يتشفع اجعل لنا من كل ضيق مخرجا اجعل لنا من كل ضيق مخرجا اجعل لنا من كل ضيق مخرجا والقف بنا والقف بنا والقف بنا يا من إليه المرجع ثم الصلاة على النبي وآله خير الأنام به يتشفع وسلم اللهم وسلم على سجل الوجود سيدنا ونبينا مولانا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم صلاة تفتح لنا بها أبواب الخير والرضا والتيسير وتغلق لنا بها أبواب الشر والضير والتحسير وتكون لنا بها وليا أنت ولينا ومولانا فنعم المولى ونعم النصير لا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم ربنا احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة برحمتك يا أرحم الراحمين ويا رب العالمين اللهم اجعلنا من عبادك الصالحين الذين قلت في حقهم في محكم تنزيلك حيثما قلت ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة اللهم ارزقنا الكون من بحق سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم اللهم ربنا احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة برحمتك يا أرحم الراحمين يا رب العالمين شيخنا يا ولي الله يا صاحب الوقت يا منصور يا وزير يا شيخنا يا ولي الله يا يا طلعة اليمني يا سيد الأنام ويا نور الزمان وسيف الله يا صاحب الوقت يا منصور يا وزير يا شيخنا يا ولي الله يا يا طلعة اليمني يا سيد الأنام ويا نور الزمان وسيف الله يا صاحب الوقت يا منصور يا وزير يا شيخنا يا